Bien, ensuite, donc, deuxième structure alternative, les switches. Très bien. Donc, les switches équivalent dans l'algorithme les cas. OK? Cas, c'est nos cas. Très bien. Donc, switch, on écrit nom, entre parenthèses, bien sûr, nom de variable. OK? Nom, يعني اسم ديال الفاريابل اللي غنخدم به. Très bien. Donc, نفتح les accolades ديالي. On a ici les accolades. Les accolades. OK? Donc, on écrit case, on écrit ici la valeur 1. Donc, il y a par exemple, on a les valeurs, par exemple 1, 2, 3, ou A, B, C, D, etc. Donc, il y a les soit entier, soit réel, soit caractère. Donc, l'exercice. Très bien. Donc, case, on dit la valeur 1, donc 2 points, on dit l'instruction 1, point virgule, break, point virgule. Ok, très bien. Donc, pourquoi on écrit break, point virgule? Car, c'est-à-dire, il y a بزاف ديال لي كا. Donc, par exemple, عندنا هذيك لي كا الاولى هي اللي بغينا. Donc, il va afficher لي l'instruction ديالي 1 صافي غيدير بريك وقف. très bien, بريك وقف. donc يعني دير لي هادي وقف ما تكملش. très bien, يعني ما تبقاش تقلب في 2 و 3 راه ما تلقاهمش. donc il va دير طق بريك وقف بلا ما تقلب في شي لاخر. très bien. Case 2, il y a une valeur de instruction. Ou la case, donc valeur 2, 2 points, instruction 2, break, etc. Donc, case, donc on écrit valeur n, 2 points, instruction n, point virgule, break, point virgule. Très bien. Alors, دابا نشوفوا يعني لما لقينا حتى شي كاز من هادو هذاك الشيء اللي بغينا. دونك كدير ديفولت instruction. يعني ما يعني c'est-à-dire default يعني بحال اللي قلتي سينون كا. دونك سا كا 1 سا كا 2 etc. كا ان سينو يعني ديفولت. دونك يعني ما كاين حتى شي حاجه هنا. دونك كتكتب لي واحد الميساج باغ اكزومبل ايرور اكسيتيرا. دونك باش نفهموا نخدموا ليكزومبل كيما كتشوفوا يعني هذا السانتاكس ديالنا اولا ستركتور كتكتب لهاد الفورم. Très bien. Donc, écrire, exemple, écrire un programme qui affiche le nom d'un mois en fonction de son numéro. C'est-à-dire, il y a une fois le numéro, par exemple 3, et afficher le nom d'un mois, par exemple mars, etc. Par exemple 12, donc décembre. Très bien. Donc, exercice très facile. Donc, même question, bien sûr, nous allons F et else, mais donc, pour les ok, donc يعني كنستعملوا لي كا اولا لي سويتش. تري بيان. دونك نبداو على بركه الله. دونك اول حاجه يعني نديرو لي فونكسيون نخدمو بها بيان سور لي فونكسيون سويتش دون ستوديو. اوكي دونك انكلود. دونك اون écrit دياز انكلود studio point h. Très bien. Donc mail. donc les accolades. Bien. دونك اول حاجه خصنا نعرفوا يعني هنا عندنا نوع فاريابل. يعني حنا اصلا غنستعملوا غير الفاريابل واحد اللي هو غيكون يعني باغ اكزومبل نسمي انا نومبر ني ان بي باغ اكزومبل غيكون بيان سور اونتي بوك واحد. يعني ما تبقاش تقول لي تعطيني يعني سيزير ان سيزير ان اونتي اونتر 1 et 12 باغ اكزومبل. يعني حتى اصلا عندنا هنا 12 موا. دونك ما عندناش يعني اكثر من 12 شهر. دونك يعني باغ اكزومبل هو سيزير 13. دونك هو 13 نو. دونك خصك تكتب لي هنا في ديفولت. اوكي باغ اكزومبل عطاك واحد الفالور باغ اكزومبل موان 2 دونك ما كاينش اكسيتيرا. تري بيان. دونك يعني اول حاجه الفاريبل خصو يكون اونتي. اونتي فاش كنقول اونتي يعني لي زونتي ريلاتيف. اتونسيون يعني فيه زد ابارتيان زد. دونك سوا نيجاتيف سوا بوزيتيف. ولكن هنا في الميساج غنقولوا ليه يعني باغ اكزومبل عطينا واحد الفالور اوكي يكون يعني entre 1 et 12. donc int donc np par exemple. ça y est. donc هنا ici on écrit printf par exemple saisir un numéro. ok un numéro entre 1 et 12. نديرو فلاش ان باغ اكزومبل لي كيمي ديالي نسيت لي كيمي. دونك البارونتيز بوان فيرغول. دونك سكانف pourcentage d pourquoi entier.
l'adresse ديالي منساوهاش et NP. Ça y est. Très bien. Donc هنا عطانا الفالور ولا هذاك الرقم اللي محتاج entre 1 et 12. Très bien. Donc ça y est. دابا غادي نخدمو السويتش ديالنا. دونك يعني ندير لي كا ديالي سويتش. اوكي. دونك سويتش غندير النوم ديال الفاريابل اللي سميتو ام بي. نسمي لي بغيت. دونك انا ما عنديش مشكل. نفتح لي زاكولاد ديال سويتش. اوكي. وندير لي كاس ديالي. شحال غيكون عندي من كاس؟ 12 كاس. اوكي. يعني 12 موان. دونك غيكون عندي 12 كاس. تري بيان. دونك كاس. دونك الفالور 1 شنو غادي نسميه 1. فالور 2 2. فالور ان اولا يعني غيكون 12. دونك فالور 12 هي يعني 12. تري بيان. دونك كاس 1 يعني سيزير ان بي باغ اكزومبل ايكال 1. دونك دو بوان برانت اف. تكتب لي باغ اكزومبل جونفي. بوان فيرغول بريك يعني وقف. بوان فيرغول. تري بيان. دونك كاس 2 يعني 6 2. اوكي. دونك يعني غيكون جانفي. دونك فيفري برانت اف. دونك on écrit février. Point virgule break. Case 3. Print F. Donc saisir, on a affiché février-mars. Point virgule break. Ok, point virgule. Très bien, case 4. 2 points, print F. Donc mars, avril. etc. يعني ماشي شي حاجه صعيبه. يعني باش كيكون عندك لي كا بزاف دونك كتستعمل لي سويتش. بغيتي تستعمل سي اف اس دونك ماشي مشكل تقدر تستعملهم. دونك ماشي مشكل. تري بيان. دونك كا 5 اكسيتيرا. دونك برانت اف. افريل ماي. بوان فيرغول بريك. هنا الفرق ما بين في لي كاز كيكون عندنا ان انستركسيون. دونك برانت اف سا انستركسيون باش نديرو دوز انستركسيون. اوكي. دونك كاز ا سا. كاز 2 سا. كاز 3 اكسيتيرا. تري بيان. دونك نكري سا ici. Donc, ça case, bien sûr. Donc, case 6, 2 points, print F. Donc, on saisit quoi? Donc, mai, juin. Break. On veut case 7, print F, juillet. Ok. Case 8, print F. Donc juillet, août. Break. Point virgule. Case 9. Print F. Ok. 2 points bien sûr. Print F. Donc on écrit septembre. Point virgule. Break. Case 10. 2 points. Print F.
écrit septembre, donc octobre. Ok, point virgule, break, etc. Il est très facile. Case 11, printf. On écrit novembre. Break. Case 12, printf. Donc décembre. Ça y est. Donc point virgule break. دونك يعني كيف ما قلنا لحد الان الامر واضح، ولكن ان فوا سيزا لينا واحد الفالور باغ اكزومبل يعني انفيريور ا 1 باغ اكزومبل 0 ولا موان 2 ولا موان 3 او سوبيريور ستريكتومون ا 12 باغ اكزومبل 13 او 15 او 100. دونك هنا في هذه الحاله خصنا نستعملوا ديفولت. دونك يعني ما لقيتش شي حاجه من الكاز 1 حتى الكاز 12 حتى شي حاجه مخدمه لي، دونك شنو غادي نشوف ديفولت. Default. Ok, donc le point l'instruction générale que je vais printf. Ok, par exemple, nous allons s'il vous plaît écrire un numéro entre 1 et 12, par exemple. S'il vous plaît. Saisir. يعني كنقول للutilisateur saisir un outil entre 1 et 12. صي دونك نسد الكلمة ديالي، نسد parenthèse ديالي et point virgule. صي دونك تري بيان. دونك لحد الآن أمور واضحة. تري بيان. دونك صي دونك لي زاكولاد ديال سويتس نسدها وندير غوتورن 0 point virgule. صي دونك نسد لي زاكولاد لي فا. صي دونك هذا هو ليكزومبل تري فاسيل. دونك نتمنى تكونوا فهمتوا لي سويتس. دونك لي سويتس كيسهلوا علينا بزاف في واحد الحالات باغ اكزومبل احسن من اف اي از. بوركوا يعني باغ اكزومبل عندنا هنا دوز انستركسيون، دونك صعيب ديرها في اف. تصور معايا اف إلز اف إلز اف إلز اكسترا. دونك غادي تكون باغ اكزومبل 15 اف إلز، دونك شي حاجه شويه صعيبه. تري بيان يكون عندك بزاف لي زاكولار اكسترا، دونك غدوخ. ملي استعملتي سويتس دونك يكون عندك تري فاسيل. بيان.